جاورھالے، وتی حالاتے۔ تو ہمے وڑا بلوچستان ہر نیمگا خوبصورتیں، براہداریں۔ تو ما مروچی شرپ داراں ڈسٹرکٹ کاران کہ رخشان ڈویژن ءِ یک ڈسٹرکٹے، تو آئی ءِ جاورھال، آئی ءِ چاگردی جاورھال ءِ بابت ءَ گپ جنیں کہ آ اودا خاران ڈسٹرکٹ ءَ ایجوکیشن چون ایں، مردمانی زند چون ایں، چے وڑیں مسئلہ لس مردماں دیما ایں، ادبی ماحول چون ایں، تو اے چیزاں ما زانگ لوٹیں۔ تو شرپداراں، خاران ڈسٹرکٹ ہم تاریخی ہند و جاگہے، آئی مزنیں بنیادے، مزنیں تاریخی، و آ ہم معدنیات بہ بی یا اودے قدرتی وسائل بی، اودا ہم گنجیں۔ راسکوہ ہم آئی نزیکیں دمگے، آ ہم میان استمانی سطح یک مزنیں نامے۔ تو شرپداراں، مروچی ما خاران ڈسٹرکٹ ءِ چاگردی جاورھال بابت ءَ گپ مجلس کنیں۔ تو اے حوالہ ءَ دو مہمان ساڑی انت کہ آہانی تعلق ہم ڈسٹرکٹ خاران ایں و آ سماجی حوالہ ہمودے سرپدی مردم۔ مئے اولی مہمان انت واجہ حاجی عارف صاحب۔ حاجی عارف صاحب، وش اتک ئے مراگش ءَ۔ منتوار آں ڈاکٹر صاحب، تئی، تئی ٹیم ءِ کہ مارا موقع دا کہ خاران ءِ اڑ و جنجالاں ما شمئے دیما پیش کناں۔ مہربانی۔ حاجی عارف ءَ دراجیں مدتے ءَ اودا احوالکاری حوالہ وتی ہزمت پیلو کتگ۔ تو لازم احوالکار اودے سماج ءَ، اودے معاشرہ ءَ، اودے حالاتاں گیشتر سرپد ایں۔ تو ما حاجی عارف ءِ زبان ءَ خاران ءِ حالت و جاوراں زانگ ءِ کوشش ءَ کنیں۔ شرپداراں، دگہ ہم شخصیتے کہ آ سماجی و سیاسی ورکرے، گوں ما ساڑی انت، میر ممتاز سیاہ پاد۔ میر صاحب، وش اتک ئے۔ وش اتک ئے۔ تو جوڑ ئے؟ پر وش ئے۔ الحمدللہ، دے خیر آں۔ میر صاحب ہم سماجی و سیاسی حوالہ ءَ ہم سرپدی ایں کہ کار کنگا ایں، تو آئی ءَ ہم گیشیں جست کنیں۔ بندات ءَ واجہ ما تئی نیمگ ءَ رویں۔ جاورھال، خاران ءِ تاریخی، وتی تاریخی واہند ایں، آئی ءِ اودا، آئی ءِ میری، آئی ءِ حاکمی، دراجیں مدتے ءَ چہ بچار ہزاراں سال اودے حاکمی بوتا۔ و مروچی اگاں تو خاران ءِ جاورھالاں اودے مجموعی طور ءَ چہ وڑ گندگا ئے و خاص کر سماجی و معاشی حالات چہ وڑاں، پدا ما دگہ نیمگ ءَ گپ جنیں۔ جی۔ ڈاکٹر صاحب، تئی باز باز مہربانی۔ گپ ایش انت ڈاکٹر صاحب کہ تو ما سماجی سلسلہ جست کو یا ما جاور حالانا خاران ءِ تو وت چوتا، بلکہ مرچی خاران ءَ چہ تو پیدا، ہاں۔ خاران ءِ حالات ءَ تو وت دیستا، خاران ءِ مخلوق ءَ تو دیستا، خاران ءِ نودربراں تو دیستا، خاران ءِ ترقی ءِ بارہ ءَ تو دیستا۔ بہرحال تعلیم ءِ بارہ ءَ چک کمی، باز کمی انت۔ من نزاناں شہ چے وجہ انت، شہ واجہ کارانی وجہ انت، پرچہ کہ تقریباً خاران ءِ ہر اے وقت ءَ 100 ءِ کساس واجہ اسکول بند انت۔ جی۔ مزنیں ٹیچر ءِ سر بھرتی بئیگ ءِ سسٹم ءِ طریقے، حکومت ءَ طریقہ جتا جوڑ کرتا، لیکن ہما زاگ ہمودا پریشان انت، اسکول بند انت، آیا ما کجا بوانن، کجا برون؟ پر اے نیمگ ءَ ہچ سرکار ءَ سوج پد نہ بئیگ ءَ انت۔ اگر ہما افسران ہستاں، اگر ہما ذمہ دار مردم ہستاں، آ باید اے مسئلہ کم سے کم تقریباً حل تو بکناں۔ جی، جی۔ بہرحال مزن ٹیچرے ایشی تب واجہ اٹیچمنٹ، ہاں۔ اٹیچمنٹ انت۔ دومی ایش ہر یونین ءَ چہ آورتا سٹی ءَ۔ سٹی ءَ آورتا تو آ اسکول تو بند انت۔ انچیں اسکول ہستا، آئی تا سر پوگاں۔ ہاں۔ ما بلوچی ءَ پوگاں، ہاں۔ گلہ، ہاں۔ آواں وتی مخلوق ءَ وتی اسٹور جوڑ کرتگ۔ جی، جی۔ باید ہمیش انت کہ ترقی خاطرا اگر مئے واجکار مئے گپا اشکنانا، جی۔ اے تعلیم ءِ نیمگا زیادہ توجہ بدیں، ہاں۔ تاکہ تعلیم ءِ دیمروی خاطرا کار ببیت، مئے ما مخلوق ءِ زاگ پرچے دومی اسکول ءَ روگ ءَ وانگ ءَ، پرچے ڈن ءَ روگ ءَ وانگ ءَ، وجہ ایش انت کہ اودا تعلیم ءِ سر باز کمی انت۔ جی واجہ، باز جوان۔ تعلیم ءِ بارے، تعلیم باز اہم انت، پرچہ تعلیم دیما روت تو سماج توکا باز دیمروی کیت، تو الما باید ایجوکیشن سرا کار کنگ بی خاران ڈسٹرکٹ ءَ۔ میر ممتاز صاحب، تو ہم تو کار کنگا ئے، تو ہم، جی۔ ورکر ئے، سماجی و سیاسی ورکر، تو اودے سیاسی جاورھال ءَ چہ وڑ گندے، اودے مھلوک ءِ حوالہ ءَ چہ وڑیں مسئلہ ہستیں، آہاں ما ایجوکیشن ءِ واجہ گپ جا، معاشی حوالہ ءَ چہ وڑیں مسئلہ ہستیں، چہ وڑیں حالات ہیں؟ جی۔ باز مہربانی ڈاکٹر صاحب، چونکہ خاران یک وسیع علاقہ ہے، جی۔ مختلف یونین کونسل ہیں اور پسماندہ علاقے بوتا۔ جی۔ 1985 ءَ کہ استیں مزنیں بالادستیں مخلوقانی اودا حاوی بوتگاں، حکومت بوتگاں۔ جی۔ چونکہ 1985 ءَ چہ میر عبدالکریم نوشروانی، ہاں۔ خاران ءِ تہا یک انقلابے صورت ءَ، جی۔ ہما بنیادی مسئلہ و مسائلانی بارہ آئی یک انقلابی ایں کہ یک قدمے زرتت۔ جی۔ یقیناً خاران باز وسیع علاقہ ہے۔ جی۔ نون گوستگیں علاقہ ڈسٹرکٹ واشک اور خاران یک ڈسٹرکٹے بوتگ۔ نوں جتائیں ڈسٹرکٹ۔ ہاں، نوں جتا بوتگ۔ تو یقیناً شش وار کہ آ منتخب بوتا، آئی کوشش بوتا کہ خاران ءَ من تعمیر و ترقی نیمگا آئرا کہ استیں من دیما ببری۔ جی۔ اور شاہی پد کہ انوں کہ 8 فروری ءَ کہ آئی فرزند میر شعیب نوشروانی کہ منتخب بو، یک نوجوان مردمے، تو مئے بھی امید بھی ہمیش ایں اور انشاءاللہ انقلابی کار بھی کنگا ایں۔ چونکہ خاران یک پسماندہ علاقہ اے، بے روزگار ایں، اودے نوجوان کہ استیں بے روزگار ایں۔ ہاں۔ اور تعلیم حوالہ بھی بھی یا ملازمت حوالہ بھی بھی، تو آیانی یک کوشش اے۔ تو انشاءاللہ ما ہمے امید ءَ داراں کہ انشاءاللہ خاران نوں تعمیر و ترقی ءِ نیمگ ءَ انشاءاللہ گامزن بیتیں۔ ہاں۔ اور انشاءاللہ بے روزگاری بھی ختم بیتیں۔ اور آئی باز نوں کہ استیں لیویز ءِ حوالہ کہ آئی مزنیں پوسٹے منظور کنائینتا، 60 70 پوسٹ انوں بھی منظور کنائینتا اور تی میونسپل کمیٹی ءِ بھی 40 50 پوسٹاں۔ تو یقیناً باز لمبا ایں ٹوئیں علاقہ اے سر۔ تو امید کناں کہ انشاءاللہ بے روزگاری کسی حد تک رو ختم بیت اور انشاءاللہ خاران تعمیر و ترقی نیمگا گامزن بیت۔ باز جوان۔ جی شرپدار، خاران بی یا بلوچستان ہر دمگ بیت تو لازم کار ضرورت اے۔ سیاسی سروک مزنیں گپ جناں، اعلان کناں، بلے عملی طور ءَ لازم بلوچستان۔ جی۔ ہاں جی شرپداراں، یک فونے، ما برے فون نیمگا رویں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، ہما مردما کہ فون کتا، لوٹن کہ آ فون بکن دوبارہ، وتی حیال لیکہ درشان بکن، مجلس ءَ خوبصورت بکن، پرچکہ خاران تعلق داریں، لازم خاران معاملات ءَ سرپد۔ جی واجہ، واجہ اودے ضرور کہ کار کنگ لوٹی ہر نیمگا، پرچہ کہ ہر لیڈر سروکی کہ کار کن، آ وتی حیثیت ءَ جوڑ کن، آئی نام ءَ بی تو لازم آ مردم مرچی سوشل میڈیا مردم آگاہ کتگا، سرپد کتگا، کسے کار کن گندگ بی، کار نہ کن تو لازم آئی جاور حال چہ ظاہر با۔ او ایجوکیشن امپورٹنٹ اے۔ انو سب کیمپسے ہم جوڑ بوتا، بلوچستان یونیورسٹی ءِ بعدیں جدا یونیورسٹی جوڑ بی، او بی آر سی کیڈٹ کالج ہم، بی آر سی من دیستگ اودا مکمل نہ، کیڈٹ کالج ہم آخری عرصہ بوتا، لازم جوانیں چیزاں۔ جی۔ او اے کیمپس ءَ چہ وڑا گندے، او اودا کالجانی صورتحال ءَ چہ وڑا گندے، گرلز کالج، بوائز کالج؟ جی۔ جی، واجہ شر سوالے کو۔ کیڈٹ کالج ءِ بارہ نوں داخلہ دومی سال شروع بوتا۔ جی۔ پیسر کہ یہ کیڈٹ کالج ءَ کہ جنرل قادر، جنرل عبدالقادر وتی وقتا فالو کو۔ جی۔ بہرحال اے باز ذمہ داری گونا، اے باز ٹھیک ٹھاک چلگا۔ دومی گپ ایش کہ کالجان ٹیچر نیستاں۔ جی۔ اگر ٹیچر ہستاں سر، آوان انچو دور دور چگل دے گئے، وجہ چین تعلیم دور کنگ خاطر، زاگانی دور کنگ خاطر تقریباً گرلز کالج ہم 300 400 تعداد انت۔ جی۔ لیکن سر استانی نیستاں، ہاں۔ پروفیسر نیستاں۔ اور ڈگری کالج انت، چونکہ خاران سر زاگ وانگ انت، 600 تعداد انت، لیکن ہما استاد میسر نہ انت کہ ما ضرورت ہے ہمانا۔ بہرحال تعلیم خاطر باید انت کہ میر شعیب نوشیروانی انگو توجہ بدن کہ تعلیم سرا کار کن، تاکہ تعلیم اصل چیز تعلیم انت۔ تعلیم تو زاگان مخلوق را بوت تو تعلیم ترقی بھی وہ تعلیم گون انت۔ اے بارہ نوں سر، وقت کہ بنیاد تعلیم سر، پرائمری سطح کہ تعلیم نہ بوت، گڑا آپ تو زاگا کجا چو سسٹم بارنا۔ جی۔ مچ شہرا آت نہ کسا، ٹیوشن سینٹر نہ وانت نہ کنا۔ ہاں۔ اما غریب مخلوق شہرا آت نہ کپتی، کاروبار، زمینداری سلسلہ، اولی زاگ وانگ لوٹن۔ جی۔ آ اسکول بند انت، آوان ٹیچر نے، اگر ٹیچر اس جائے سفارشی، سفارش انت۔ ہاں۔ یا ہما کہ ٹرانسفر بوتگ انت، اٹیچ انت، بہ خاران شہر تا۔ سر، امید ما، مئے امید ءَ شعیب ءَ بھی دارگ لوٹن کہ آ خاران ءِ ترقیاتی خاطرہ، تعلیم خاطرہ زیادہ سر توجہ بدن، زیادہ فنڈنگ کن، اے مسئلہ و مسائل ہم چاریت۔ یکے تو ایش انت کہ مصیبت ایش انت کہ سر ہما افسران کار انت جی۔ کہ ہما افسر کہ آوانی خاصیں رول نے تعلیم ءِ سر، تعلیم ءِ سر کجام رول انت؟ رول ایش انت کہ تعلیم کسانیں زاگار کہ وانگ بھی داخلہ بیت، ہمائی خاطرہ ہما زاگ دیمروی کنت۔ اگر ٹیچر نہ بیت، اگر آ ٹیچراں تو کارے خاران شہرے تا، تو گڑا آوانی پسماندگی باز زیادہ پشتا روت، دیمی نہ رو۔ جی۔ ہمیں سلسلہ سر، باید ہمیش انت کہ میر شعیب نوشروانی اگر تعلیم ءِ نیمگ ءَ کارکردگی صحیح کنگ ءَ لوٹیت تو گڑا واجہ وتی سسٹم ءَ سجان برابر کنت تاکہ ہما غریب زاگ کہ آئرا نہ پیسہ ءِ گنجائش است، نہ کتاب ءِ گرگ ءِ گنجائش است، آ برو باید انت تا وتی جاگہ ءَ سر بیت۔ باز جوان۔ جی شرپدار، لازم سروک کو۔ ارے، سر، یک فون ہی مر چاریں کہ ہمارا فون ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ حبیب عارف، مئے گوما فون ءَ ہوار بوگا، بلے فون کٹ بو، ما گوشیں کہ پدا دوبارہ وترا ہوار بکن، پرچہ کہ آہاں کالج اسٹوڈنٹ کونسل والا یک پروگرامے ہم کتا زی، تو اے بابت ءَ ما آہانی عکساں ہم پیش داریں، تو حبیب عارف ہم آئی ءَ ما گپاں ہم گوش داریں کہ پروگرام آئی ءَ چہ وڑا ترتیب داتا، چہ وڑا رد و بند داتا، اور اے سوبمندیں پروگرامے بوتا، حبیب عارف ءَ رابطہ کنیں۔ جی واجہ میر ممتاز صاحب، انچو کہ سماجی حوالہ ءَ حالات استاں، بے روزگاری وتی جاگہ استیں، بلے شر ہمے سولرانی سسٹم ءَ دیستگا کہ کشت و کشاری وتی جاگہ استیں۔ جی۔ سائنس ءِ دیمروئی ءَ بچار اود مہلوک ءَ یک فائدہ سولراں چہ یا شمسی توانائی ءَ چہ بوتا۔ تو لازم ورکراں کار کنگ ءِ ضرورت ہے، ایجوکیشن حوالہ، جان سلامتی حوالہ اود جاور حال چوناں، اسپتالاں، ڈاکٹر ءِ صورت حال چونیں، پرچہ کہ ایجوکیشن و جان سلامتی دو اہم ہیں، چون ہر شعبہ اہم ہیں، بلے اے دوئیں سک اہم ہیں۔ جی۔ بالکل ڈاکٹر صاحب، گپ ایش کہ خاران انتہائی غریبیں علاقے۔ ہاں۔ جان سلامتی ءِ بارہ انو کہ میر شعیب نوشروانی کہ آتا، ہیلتھ ءَ را آئی فوکس کرتا۔ جی۔ اور مختلفیں یونین کونسلان اور ہاسپٹلان آئی گوستگیں وقتا کہ خاران وزٹ آتا، تو مختلفیں دیہاتان آئی وزٹ بھی کرتا۔ ہاں۔ اور ہمیں افسرانا اور ادارانی سربرانا آئی ہمے گوشتت کہ بھئی علاقے تہ جی، جی، گپ تو پچات پہ حبیب عارف گوما۔ جی۔ السلام علیکم حبیب جان۔ السلام علیکم۔ السلام علیکم حبیب جان۔ ہلو، السلام علیکم۔ السلام علیکم۔ نیٹ، جی، جی، وتی گپ ءَ بجن۔ جی، تو ہمے امید ءَ ما کناں انشاءاللہ کہ انوں خاران ءِ تہا ہیلتھ ءِ حوالہ آئی یک بلائیں پروگرامے زرتا۔ جی۔ اور خاران ءِ کہ استیں ہما ہرچی کہ قابلیں آفیسر ہوں تو ہیلتھ ءِ حوالہ ءَ خاران ءَ آئی پوسٹنگ کرتگاں۔ اور آئی ہمے بنیاد ءَ کرتگ کہ خاران یک غریبیں جاگہے، مخلوق ءِ جان سلامتی ءِ خاطر ءَ شما یک بلائیں رولے بہ بیتیں۔ جی۔ اور ہرچی صوبائی گورنمنٹ ءِ نیمگ ءَ کہ آنے تعاونے کہ ضرورت بیتیں، تو ہیلتھ ءَ را انشاءاللہ فوکس کنگ ءَ انت۔ اور ایجوکیشن ءَ را ہر دو کار انشاءاللہ امید ہمیش انت کہ مستقبل ءَ اے جوان بنت۔ باز جوان۔ واجہ عارف صاحب، ہیلتھ ءِ حوالہ، پرچہ جی۔ دومی شعبہ ہیلتھ واجہ جی، جی۔ گپا۔ تو مجموعی طور ءَ اودا چی ڈسپنسری ہست، چی ہست، مجموعی طور ءَ ڈاکٹرانی صورتحال چون ایں اور سہولت و آسراتی چون ایں، تو مارا اے سرپدی بدے۔ واجہ، باز من اے سر فوکس کرتا، رپورٹ جوڑ کرتا۔ بہرحال، تقریباً آ سائیڈ ءَ کس چک پد نہ جنگ۔ جی۔ پرچہ کہ یک تو ایشن غریب مخلوق ءَ را یک پیراسٹامول نہ رسی یا پیناڈول نہ رسیت، تو گڑا آ مخلوق بزن بیان ہے نا۔ ہاں۔ بلے سرجن کارے، سرجنانی ہما سہولت برابر نہ انت۔ جی۔ گڑا سرجن بھی دلپروش بیت کہ بھئی من وتی، چیا، من مریض ءَ نوشکے چون دیم then. جی۔ وقت من نشتگ سرجن ہوں۔ باید رات نوں ٹیچنگ سینٹر بھی جوڑ بوتا سر۔ جی۔ نوں گپ ایش انت کہ اگر اسپتال ءِ تہا ہما سہولت، تمام سہولت برسن، سرجن ءَ را دقت مہ بیت، جی۔ ایم ایس صاحب ءَ را دقت مہ بیت، آئی ہما سہولت، ہما دارو برسن، ہما سسٹم رسن، دوائی کہ رسن، ہما دوائی رسن، گڑا مخلوق شاید نا فائدہ کے زوری۔ جی۔ بلے اے چیزاں مچارے کہ اسپتال روٹین چلگ ءَ، چون اسپتال تنے وقتی آپ ہم بہگی انت، آپ ہم نہیں سر۔ جی واجہ۔ ہمے وڑا کار کنگ ءِ ضرورت است کہ بھئی جان سلامتی والا باید دلگوش دیگ بی۔ جان سلامتی اہم ہے۔ تو شرپداراں اشفاق، حبیب عارف ءُ اشفاق ءَ ہم مارا چہ خاران ءَ فون کتا، بلے نیٹورک ءِ وجہ ءَ آنی گپ نہ بوگ ءَ۔ کوشش بکناں کہ آنی گپ ہوار بی، مطلب نیٹورک بحال بی، تاکہ ما آنی حیالاں جستاں شمارا ہوار کنیں۔ جی میر صاحب، تو چے گندگ ءَ اودا روزگار ءِ حوالہ و کشت و کشاری ءِ حوالہ تو مارا سرپدی بدے۔ تو ڈاکٹر صاحب، خاران ءِ زمینداری حوالہ اودا کہ استیں خاران ءِ جو روزگار انت، آدا کہ استیں زمینداری حوالہ خاران کہ وسیع علاقے، اودا مخلوق کشت و کشار حوالہ انو کہ سولر سسٹم بوتگاں، تو مخلوق وتی کہ استیں روزگار ءَ بہترین طریقے ءَ کنگ ءَ۔ جی۔ مخلوق وتی لوگ ءِ تہا وتی زمین ءِ سرا ہر سولر سرا 10، 15 مردم کہ اودا مصروف بی، یقیناً اودا انشاءاللہ خاران نوں روزگار حوالہ اور زمینداری حوالہ بلوچستان ءِ تہا من سمجھین انوں کہ تئی پٹی ءِ سیزن بوتا، گوستگیں دورانا خاران ءِ زمینداراں شودا باز گشترین اور مزنیں فائدہ گشتا۔ اور اودا خاران ءِ بنیادی ایں کہ استیں اودا ہمیں زمینداری ایں ڈاکٹر صاحب۔ جی، جی۔ اور زمینداری مخلوق وتی کہ استیں بہترین طریقے ءَ کنگ ءَ اور مخلوق ءِ ٹائم پاس۔ باز جوان۔ جی، ایک فون بر چاریں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، یک فون ما چاریں کہ ہمارا فون ہے۔ السلام علیکم۔ انٹرنیٹ ورک کے معاملات ہیں کہ گپ بوگا نہیں، تو مئے بازیں کالرے فون آوار بوگ لوٹی۔ و ما یا آئی حیال لیکاں پروگرام تو من کہ نیٹ ورک کے باز کوشش بوگا بلے گپ بوگا نہیں۔ واجہ انچو کہ عارف جان، ہیلتھ والا گپ جا جان سلامتی ہے۔ ادبی اودا ماحول اچھے وڑا گندے، او اودا نصیر کبدانی لبزانکی ادارے و اکیڈمی ہم جوڑ بوتا، او